ڏاڍو ڪٽيو آهي ته اچو ڏسانس ٿي. ٻاهر ٿو ويهان. الا مارن ڏاڍو ڪٽيو آهي. ڳوٺ ۾ به الائي ڇا وهي واپرائي ٿو، خبر ئي ڪونه ٿي پوي. ادي ڇو ٿي روئين؟ ڇا ٿيو آهي؟ جيڪو ڇورو ٻڌو هو ڇڏي ويو سائين ڪتو ٿي ويو. ڇا؟ ها. هي ڪير آيا؟ الائي ڪير هو جنهن جو هيو ڇورو پر هو. ها هي ڇڏائي ويا. ۽ ڪاڏي ويا هو؟ بهادر ڪاڏي ويا؟ بهادر لاء ڪرڻ کي ڏاڍا ڌڪ هيو مارن کي ته اهو اٿي ويو هلي پيس کائي ويو. ها ڏسان ته مان ٺاهي ٿو ڏسان ٿو مسئلو ناهي ته ٻڌي ويو. ٻيو ته خير آ ني؟ مان به تنهنجو پلاند وٺندس پاڻهي. ڏسان ٿو هنن کي ڪيئن ٿا مير جي گهر ۾ اک جي اک نه ڪڍان هئا ته مان کي چئجانء. تون پريشان نه ٿي مان ڏسان واهه واهه پيا ڇا ٿو. ڪيو ڪيو منهنجي ڳالهه ٻڌو هڪڙي. ها سائين ٻڌايو. چاچا سائين کي اهو ناهي ٻڌائڻو ته ڪو زين اغوا ٿي ويو هو. سائين ڇا ٻڌايو هن؟ هن کي چوڻو آهي ته زين پنهنجي دوستن سان ويٺل هيو. ٺيڪ آ بس ٺيڪ. مون کي ائين ٻڌايو ته اٿاري ڇڏيان. منهنجو ته چڱ لاهي وڌي. اندر ڦڙڪي ايندو نه اتي اسان کي مارائي هت به تون اسان کي مارائي. اسان ته مري وياسين. خير آهي رسي گڏهه جي لڄ. اسان ته مري وياسين معنيٰ کوڙ هڻون هلي. بس هاڻي کوڙ اچو هاڻي اچو هلو هلو. ذهن ڪاٿي آ؟ اهڙو ڪو مسئلو ئي ڪونهي ڪو ويل پنهنجي دوستن سان گڏ هو. واپس ڪني اسان کي ڪوڙ ڳالهايو هو. کڻي ٿا بندوق هڻان ٿو هن ڪني سگري ۾. ڪهڙي کڻي ڏيان؟ دنال کڻي آ. هن بالي شاهين جي بچڙي کي. هي ته هلتي وڃي مري ويو. کڻي آ ته بس ماريان ٿو ٻئي. بس. ڪنهن ڪم جا آهن نڀاڳا آهن. ماريا ڪري مڇ. مان ڇا چيو ڇا چيو اڙي پڪڙي ٿا هنن کي هلي هو ٽنگي ٽنگي وٺي ٿا هنن کي ماڪڙن جي ڏر تي بس نه رس نه ماڪڙن تي نه. ابي مزا آئيگا نا ڀڙو. پڪڙيو ڇڏيو ڪڏهن ڇڏيو نه ٻيهر اهڙي غلطي ڪيو نه ٻڍڙو معنيٰ ڪن. فقير کي ملي واهه سائين نور جو قسم آهي بس ماري نه مار. اهو توهان جو مسئلو آهي سچو ڄاڻو توهان جو ذهن ڪٿي آهي. اچو ته ذهن سان ملون ڏسون ڇا ڳالهه آهي. سائين سائين ڇڏيو ئي نه ڇڏيو. ڇڏيو نه هلو. هل معافي. تيار ٿي وڃ اڙي هل ماريندا. اڙي گويو ته هو. گويو آهي ڇا؟ ڪي ڪير آهي؟ ٻڌ اهو ڇا مسئلو آهي توهان چئو زين اغوا ٿي آ وري ڪونه اغوا ٿيو آ مون کي سمجهه ۾ ڳالهه ڪونه ٿي اچي توهان جي کل پٺي هلائيندومانو. ها. پنڻي ڪوڙ هنيو اسان کي خبر به نه هئي هن کي. ڪهڙو آهي پنڻو ڳوٺ ۾ فساد پيو ڪرائي معنيٰ. ها چيو ويٺا آهي ته هرو ڀرو. ائين نه ڪندا ڪيو اڳلا واسطي ٺيڪ آهي ڳالهايو ته اهو اڳ ۾ تصديق ڪندا ڪيو. صحيح آهي صحيح آهي گهڻي ڳالهه نه. ادا کي به ڪونه گهريم مري ويس با هاڻي خبر پئي هن ڀاٽي مهر به ڏسيو ادا کي ته مان ڪيڏو به گهران ٿو ته مون کل ڪٿي ٿو لهندي منهنجي ات ئي نه رهندي پتو ئي نه ٿي ٿي وڃي الا. خبر پئي ته مان مري ويس. ادا رايا ته هيڏي ايندا ٻني اسان جي هيڏي آ خبر نه آهي ڪاڏي ڏسونس ٿا ادا ڪانڀو واري ٻني. هاڙي ٽويا تو ته ٽويو نالو چوندو. زبردست نالو رکجان ٽويو. ها بابا تون ڪاٿي ٻه ٽي ڏينهن اهو غائب ٿي وئين. مان دوست جي شاديء تي هيم. ٻڌايو ها نه شاديء تي وڃڻو هجي. بس چيو وري مان ٻڌائڻ مناسب ڪونه سمجهيو بس. بس رضا ڪجي موبائل ڪٿي هئي تنهنجي. موبائل روم ۾ رهجي. روم ۾ رهجي وئي روم ۾ رهجي اسان هيڏي پويان پريشان آهيون هتي هٿيار کڻي نڪري پيا آهيون اغوا ٿي ويا تون چئين مان دوستن ڏي اها ڪهڙي ڳالهه آهي. مسئلو گهڻو آهي. هاڻي بهتر اهو ٿي منهنجي ٻار منڍ شهر هلي وڃ پڙهائي جي لاء. ڳوٺ جا حالات صحيح ڪونهن. بابا ان ۾ تنهنجي بهتري آهي نه ڏس ڳوٺ جا حالات صحيح ڪونهن تون ٽي ڏينهن غائب آهين. هڪڙا چون اغوا ٿي ويا ٻيا چون دوست جي گهر مان اهو صحيح ڪونهي ان ۾ بهتر آهي ته معنيٰ هلي تون پڙهڻ جي لاء هليو وڃ شهر ڏي صبح کان نڪري وڃ شهر بهتر رهي اهو. ٺيڪ آهي صبح جو هليو وڃجان. گويا بابا هن جو سامان ريڊي ڪجو رات جو صبح هن کي جيڪو آهي موڪلڻو آهي.